باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے آئے ہوئے تمام دوستیں دے انتہائی مشکور ہیں کہ اپݨے قیمتی وقت چوں ساکوں چند لمحات عطا کیتے وے۔ اور اڄ دا اے پروگرام سرائیکی زبان دے معروف شاعر، ݙو کتابیں دے خالق سئیں عبدالرزاق زاہد دی کتاب خدا دی وستی دی تقریب رونمائی ہے۔ کیونکہ دوستو، کتاب قوم دی پہچاݨ ہوندی ہے۔ قوم تحریر نال، کتابیں نال بݨدی ہے، اور کتاب ساݙی تاریخ کوں، ساݙی ثقافت کوں واضح کریندی ہے۔ لہذا کہیں کتاب دا چھپ آوݨ کہیں نعمت کولوں جو ہے گھٹ کائنی ہوندا۔